سلام، درود خدمت شما دوستای نهایت ارجمند. امیدوارم در هر گوشه جهان زندگی مونین، شاد و موفق و سربلند و خوش خندان باشین. نازنینا، دیگه بابا رضا هزاره قد ازمو استه. البته اینجا یک گونی زرد معلوم موشه که ببینیم چیز خیلی آورده. دیگه بابا رضا هزاره، کمره در خدمت شما. دیگه اینی گونی زرد پیش معلوم موشه که چیز خیلی استه، چیز خیلی مال استه. سلام گرم برای تمام بیننده چینل استایل و فرهنگ. دیگه امروز برایشون کسته یک سری سوټای بسیار خاص آورده که میخوای شما نشان بدی. تا حالا واز نکده که حال دیگه تا نظر میخوای واز کنی که چیز آماده. خو امی یک چیز دیگه، یمیال امی خاص بلده امزی گیلکای چینل استایل فرهنگ کسته یال واز کده نشان میده. و سرپرایز بودی که چیز خیلی خاص. برای سرپرایز اشتی دیگه. خدا سیل کو که برادر چیز جور میشه بودی. رقم گوسپل گردون شه. نشان دادی ما؟ نشان نمیدی؟ نه، نشان میدی ما. نه، نشان میدی. سیل کو سوټاره. برادر سیل کو ذرا. مقصد دیزاینایش خیلی قشنگ معلوم موشه. سیل چی چیزا آوردیه؟ واقعا که واقعا تمام کسته سوټای دیزاینر ای. فرش. یعنی امروز از لاهور رسیده تازه. به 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 به. واقعا اینیار موگه لباس، ها؟ کدام کلر شی در کار شسته؟ والا تمام کدام کلر؟ تمام دیزایناش خوب شی معلوم موشه. تمام شی، ها، سرخ شی. دیگه کسته یعنی نازنینا موگفتین امی دیزاینای نو کیمه، کیمه؟ یعنی دیزاینای نو این تازه رسیده، تازه رسیده دیگه. اینه باور شم نمیشه، این بابا رضا هزاره طرف اینه گونیشم تا پرید. نه نه، بر بر بر، تماش یال دیزاین. نه، یال کس باز. باز برادر جان شیر، گیلکای استایل فرهنگ موگه تمام شی نشان نداد. یعنی تمام شی بر کو، آخر کار گونی رم تک بدی. نمنده شی منیش. نه نه، تمام شی. اینه اینه، نازنینا ببینید چقدر دیزاینای مقبول تازه رسیده. ویدیو که بسیار کس خاص ویدیو یه دیگه. یک گپ ناگفته نمنه، یک گپ ناگفته نمنه. امینار کس یک چند نیش وازم مونی بلده بیننده یا نه؟ ما چند نیش چیز خیلی سار کس که اگر مو چند نیش وازی که بسم، اگر یگو چیز در دل شما بگه واز کو بسم بلده ویدیو که سر نو نشون، سر نو نشون. بگه عکس شی بلدیم رایی کو، هم راییم نی؟ عکس شی بیار که برادر کس که بیخی خوش را بخوای، خوش رایی نه. واقعا واقعا یعنی چقدر مقبول دیزاینای. خواهش تو کنو کدام شی واز کنم اول؟ ما میگیم قبل از اینکه واز کنی از بیننده خواهش کنو که چینل از ما دمی پسین سابسکرایب نه، لایک شی خیلی دوشید نه. والا دمزی چیز شما مو کمی قس خواریم، دمی چیز شما بسیار کمزورین. لایک سابسکرایب از یاد شم نره. خواهرا و مادرا، بیننده، هر کس که سیل مونه، لایک سابسکرایب از یاد شم نره، خواهش. هر کس که لایک سابسکرایب کد باز بلده زو فول مراعات هم استه، خیلی ارزان حساب. ثبوت شی نشان دیده؟ خیلی ارزان. بیخی دیگه ارزان دیگه. تقریبا اگر زیاد که قدر لایک کده بود، باز شاید یگو قطره بیخی یگو تحفه مو بیخی بیدی. اینا کدام شی نشان بدیم؟ تو فرمایش. یعنی می که دیستی هم یک تا یه تمام شی خوب شی معلوم موشه، ما ولی مندم کدام شی تو نشان میدی. تمام شی، صبر کنه که اینا لینیر ما بدر کنیم. یک دنه اولیش ای طرف باید. ای طرف؟ نه نه. این اینج کس نشان بده، دیزاین شی ببینیم. اول فوتو نشان بدیم. اینه نازنینا، اینه اینی دیزاین را می‌خوای کس بابا رضا هزاره شما نشان میده، ببینیم که چه رقم دیزاین است. اینالی بخیر دیگه، باز ما نشان دیدم ورم خو. خیلی خوب. برادر کس، اینی کس کالایش خو. ای کس یو چپکی نشان دیده. یه چپکی ما میگیم که چرا ما سرچپکی. اینه نازنینا ببینین، ببینین اینی کس، نه، امو تقم گرفته دی پیش نه، امو تقم نشان، اون امو تقم خوب شما. اینه نازنینا ببینین، پیش رویش استه. البته ای آستر مخره، آستر شی دیگه هم است قنجیش. پای دامن یک جدا چیز دیگه هم است. خب امیش امینجی بیلو، امینجی بیلو. خیر، پای دامن ما من چه نشان بدی. یعنی کس اینه. پای دامن است خو. یه لکه ما نشان بدیم، یعنی برای پای دامنه. ای برای پای دامنه. پشت سر دامن و پیش روی دامن هر دویش اینمی تقم کسته کار مایه. پس پوش پیش رویش مایه. دیگه کسته اینی چیز هم داشته، جاغه هم است. او جاغه شی، جاغه کسته او رو دیگری نشان ده و دیگه دوش بال. ای خیر، اینی کسته جاغه شی. اینی کسته نازنینا، ای دان شلوار، اوشم بیل، اوشم بیل. کسته اینی دان شلوار است. ایشم دیگری ریشته. دیگه دوش بال بیلو. صبر. یک دفعه ما میری از سر دو، از سر نه، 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 خیر، خیر. نه، یعنی از سر شلوار کنم. بیخی قشنگ معلوم میشه. از خاطر از اینکه یه بیخی نمای کالا بیخی خراب شد. یعنی رقم دال ما نشان بده. خب. تو اون ویدیو دیگه. خو، اینی کسته زیری و شلوار شی. یعنی زیری شلوار کسته. آفرین. یعنی حال واقعا رنگش معلوم شد. کدام رنگ؟ اینی کسته جاغه شی نازنینا. البته ای جاغه ده پس پوش لگنده موشه، پیش رویش جاغه دره. باز یعنی ای پای دامن است خو؟ ای پای دامن شی. بالکل، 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 پای دامن شی. ای دان شلوار شی؟ ای دان شلوار شی، صحیح، یک طرفه میلی دیگه، قه شلوار ما. دان شلوار شی. باز اینی شم کسته پس پوش چیه؟ پس پوش چی؟ یعنی دزمی بیل دیگه، یه جوان پس پوش هم تو دامن مه. این نازنینا، پس پوش چیه؟ پس پوش این تو اینزی دامن مه. این چی کسته دو دنه پشت سر پیش روی زی دامن مه. باز یعنی آستینای شه. ای آستین چی؟ وا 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 وا، آستین است، ای سیل که نه؟ نه، نه، نازنینا ببینین چقدر مقبول دیزاین. ای کسته آستین چی، آستین چی واقعا که زبردست ظریف کار شده. دیگه اینی دان شلوار شی مه. باز ای کسته اینی چادر شی، چادر شم بسیار خوبصورت چادر. چادر شی سیل کو. ای هم کسته چادر شی، بغلای چادر شی. ایر مگه تو دیگری نشان میدی و بابا رضا هزاره. رسیده خوشحال شدم، بیخی سرچرخک شدم. یعنی اینه نازنینا ببینید سر چادر چقدر مقبول دیزاین سر چادر شی. واقعا که یعنی کمپنی شاوری. بسیار بهترین دیزاین، بهترین دیزاین تازه رسیده دیگه. نازنینا، اینال کسته یک رنگ دیگه شی برای شم نشان میدی. رنگ اول تصویر شی نشان بدی. اول کسته ما تصویر شی نشان بدیم یک دفعه. واقعا که یک تصویر خیلی قشنگ، دیزاینش خیلی مقبول معلوم میشه. دیزاین بسیار ببینیم چطور دیزاین. بیننده خوب تواضع کسته خوب واز کنن، صاف ستره. ای کسته شمیز شی خو، شمیز شی که ماما یاور کدی با سوت کسته خوب صاف ستره کسته خود خو نشان میده خو. خو، خو. او پیشتر کسته از پیش از ما کم چی شد دیگه، مطلب او نشد دیگه، او امزو خاطر اینال اول اینی شمیز که اوار کدی. زیری و شلوار شی استه نازنینا. علی. یعنی کسته ما کالای شی نشان بدیم برای بیننده. سه سه. اینه نازنینا ببینین که چقدر دیزاینی مقبول قشنگ، رنگ سرخ، واقعا که بسیار زیبا دیزاین است. پای دامن شم نشان میدی؟ پای دامن شه. پای دامن پشت سر پیش روی ازی دامن کسته مایه نازنینا. این دو دونه دامن، یک دونش برای پشت سر، یک دونش برای پیش روی کسته دامن شی استه. دامن شم خیلی ظریف کار مایه. آستین چی نشان بدی؟ آستین چی؟ اینه. آستین چی طرف اوار کنم؟ نه، اونجا بلیم زی اوار. بلیم زی اوار کنید، یه اور گاسه. یعنی آستین چی هم یعنی آستین چی نازنینا، بله بازوی شی، ای کسته دان آستین چی مایه خو، دان آستین چی کت‌ورک کاله جور میشه، آستینایش از پراخ مایه، یعنی ای پس پوش بازوش. ای پس پوش است، پس پوش دکه که گل مایه، باز دامن هم داره، دامن شم مایه. ولی چه یک مقبول چادر. نشان بدیم چادر شی. واقعا یک دیزاینی بسیار قشنگ. این چادر زی خیلی مقبوله. چادر شی دیگه ماشاءالله رو دیگه. نازنینا، اینی کسته چادر شی، ای کسته بلی سر شم باردر ده، باز ای پلو داره. یک خوبی دیگر داره که باز پلو داره، اینی تقم ای چادر پلو والا میگه اینجی دیگه. بسیار خوبصورت چادره، بسیار قشنگ مایه چادر شی. واقعا که مقبول معلوم میشه دیگه. سر هر دو طرف شی باردر. هر دو طرف شم یک رقم. آن، هر دو طرف شم ایتو باردر. نازنینا، اگر شما سفارش داشتین، دنزی شماره که ما مانده، دنزی شماره باز شما سفارش بدین. در هر جای از دنیا که باشین، ما برای شما از طریق پست ارسال مونی دیگه. الا تا 5 روز، 6 روز دسترس شم قرار می‌گیره دیگه. نازنینا، دیزاین کلو مقصد تو واز کدون شی خیلی تایم می‌لگه، ویدیو هم طولانی میشه دیگه. این اگر سفارش داشتین، عکسایش اینجی کسته معلوم میشه، باز مو برای شیم انشالله. از طریق پست. آن، از طریق پست ارسال مونی. این بهترین دیزاین ها هست دیگه. خلاصه دیزاین های خیلی قشنگ. صبر، اینیش تصویر داره، ما تصویر شما نشان میدیم دیگه. شما هر کدام شی اگه پسند شیم شد، باز ما را بگین، ما کسته عکسای شی برای شیم ارسال مونم دیگه. دیزایناش واقعا بسیار زبردست، بهترین دیزاین ها. یعنی اینجی تام هسته دیگه. انشالله در زودترین فرصت برای شیم ارسال مونیم. اگر شما در کویته پاکستان زندگی مونین، ما باز دم در خانه شیم هموتر رایگان میری تحویل میدی دیگه. تشکر از همه شما.